اے وہدا بشیر بلوچ لائن ءِ سرا موجود ایں۔ جی بشیر بلوچ، مارا بگوش کہ ویل چون پیش اتکگ؟ جی بالکل، اے کندھکوٹ ءِ ہائی وے سرا کستیں بنگوار برادری ءِ کستیں مردمانی سرا نامعلوم موٹر سائیکل مسلح افراداں فائرنگ کتگ۔ نتیجہ ہم کستیں ہما پھر بچ کستیں موقع سرا بیران بیسو، قتل بیسو شتگاں، جڈاں تے یک مردمے کستیں ہما زخمی بیسو۔ پولیس ءَ کستیں موقع سرا پجتو ہما لاش زخمیاں کستیں تعلقہ اسپتال ءَ منتقل کتگ۔ جڈاں تے پولیس ءَ ما جست کتیں تے پولیس ءَ ہمے گوشگا بنگوار برادری اینڈ ڈومکی برادری ہم کستیں ہمے دیرینہ کہ ہمے دوئیں گروپانی تہا کستیں تنازعہ چلگا، ہمائی وجہ ءَ کستیں ہمے پولیس ءِ گوشگیں ڈومکی برادری مردماں کستیں ہما بنگوار برادری سرا حملہ کتا، ہمائی وجہ ءَ کستیں ہمائی دو مردم کستیں قتل بیتگاں، جنیں تے یکے کستیں زخمی بیسگ۔ جنیں تے پولیس ءَ ہمے دوشیں علاقہ ءَ کستیں ناکہ بندی کتیں، قتل ہما ملوث مردمان کستیں جلد از جلد کستیں ہما ملزمان ہمان گرفتار کنوں۔ جی بانک۔ جی، باز باز منت وار بشیر بلوچ۔